ڪونه بچسان درد تيڏي وچ مر ويسان آپي سڻسي دل ٽٽ پوسي ۽ دم ڏيسان. ڇا تي ٿو رانڀاٽ ڪرين؟ بابا تڳيو اڃا جيئرو آ. اهو ڪونه مرندو. اهو سڄي ڳوٺ کي دفنائي پوء مرندو چمچن جي دعا سان. پوء روئين ڇو ٿو؟ روئان انهي جي ڪري ٿو تنهنجو حشر ڏاڍو برو ٿيندو. اهو پرو گم ٿي ويو آ ۽ سلطان وري ڪاٺ واري بندوق ۾ گوليون هيڏيون هيڏيون لوهه جون گوليون وجهو وتي ٿو توکي ڳوليندو چمچن جي دعا سان. مون کي ڇو ٿو ڳولي؟ وڃي پروء کي ڳولي جيڪو گم ٿيو آ. سلطان ٿو چوي ته پروء کي گوهر گم ڪيو آ. مان بابا سلطان کي ڏاڍو سمجهايو ته ادا گوهر جادوگر ٿورئي آ جو ماڻهو گم ڪندو چمچن جي دعا سان. سلطان آ ڇتو ٿيو. سلطان اهو سلطان اسان کي ڪري به ڪجهه ڪونه سگهندو. ادا گوهر ڀلا تون هڪڙي ڳالهه ٻڌاء گم ته جن ٿيندا آهن پوء ماڻهو ڪيئن ٿا گم ٿين چمچن جي دعا سان؟ مون کي خبر ناهي. چريا چرٻٽ، هاڻي هل ته هلون گهر. مان گهر ڪونه هلندس. نه. بابو وري چوندو ماني پچائي اهو ڊگهو موت پوي ته هيڏي ماني ٿو کائي هيڏي. نه بابا مان ماين وارا ڪم ٺپ نه ڪندس. مون قسم کنيو آهي چمچن جي دعا سان. هيڏي ڏس مون کي معاف ڪر پاڻ وڃو. اڙي ماني اسان کائي ڇڏي آ. تون هاڻي هلي رڳو ٿانء ڌو. مان ڪونه هلندس. ٺپ ڪونه هلندس مان. هلي ٿو يا لاهيان پادر؟ نه نه جوتو نه لاهجانء، نه لاهجانء. ڪٿي ڪنڊو نه لڳي پوئي ميهارن جا پاڏا. هل. ڏس ته سهي ٿورو ماڻهو يار. هل. مان انهن جا ارادا مٽيء ۾ ملائي ڇڏيندس. واقعي تون سچو آن. نادر جو دماغ به ان ڇوريء سدوريء ۽ صالحه خراب ڪري ڇڏيو آ. تڏهن ته مون سان وڙهڻ لاء سدرو ٻڌيو بيٺو آ. جيڏي مهل ڏسيس تيڏي مهل ڪنڌ کنيو منهنجي سامهون بيٺو آ. بابا هڪڙي ڳالهه ٻڌايانء ته انهن سڀني جو ساهه اٿئو انهي پروء ۾. بس پروء جي منڍي مهٽيو، سڀ ڦٿڪي ڦٿڪي ساهه نه ڏين نه ته منهنجو نالو مٽائي ڇڏيو. تڳيا خان سلام آ توکي، باقي تون ۽ تنهنجو پٽ ئي منهنجا سڄڻ آهيو. تو وقت سان منهنجون اکيون کولي ڇڏيون آهن، نه ته اهو صالح سڀ ڪجهه مون کان کسرائي وڃي ها ۽ مون کي خبر ئي نه پوي ها. بابا سائين جيئن نه وقت سان اکيون کوليون اٿئي، وقت سان گڏ قدم به کڻ، متان دير ٿي وڃي رهجي وڃين. هاڻي تون ڏسجانء ته سالار ڇا ٿو ڪري. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.